ہیں؟ ہݨ ݙیکھو نا، اے اساں اپݨا مُل ونڄائی ودے ہیں، اساں اپݨے آپ دی قیمت گھٹائی ودے ہیں، ورنہ کہیں صراف کولوں چلے ونڄو تاں اوکوں پتہ لڳسی کہ ایندا مُل کیا ہے۔ ہݨ ݙیکھو نا، اساں ایویں چھوٹی جئی جگہ دے اتے آئے ٻیٹھے ہیں۔ کاکے نے بڑا سوہݨا انتظام کیتا، اتنا سوہݨا انتظام کیتا بھئی انہاں آکھیا اساں اپݨے پتر پرنیندے پئے ہیں، شادیاں کریندے پئے ہیں، ازدواجی زندگی اچ منسلک کریندے پئے ہیں۔ مولوی کوں سݙوں چا، اپݨے سکیاں کوں سݙوں چا، اپݨے رشتہ داراں کوں سݙوں چا، اپݨے ہمسایاں کوں سݙوں چا۔ ہݨ انہاں ساکوں سݙے، ساݙے واسطے کیا کیتے نے؟ بھئی مولویاں واسطے ممبر وچھا ݙتے نے، تہاݙے واسطے اے سوہݨیاں سوہݨیاں رتیاں دریاں وچھا ݙتے نے، اتوں تہاݙے کوپ لا ݙتے نے۔ ہݨ تہاݙے محفل دے بعد انتظام ہوسی لنگر دا، او وی تہاݙی خدمت دے اندر پیش کیتا ویسی۔ ہݨ جیڑھا تہاکوں 1 گھنٹے واسطے سݙے تے تہاکوں اتنا پروٹوکول ݙیوے، تے میرے خیال ہے تے تساں گھر ونڄ تے آہدے وے، یار بندہ ڄٹ ہئی پر انتظام کمال دا کیتے۔ ہیں؟ ہݨ ݙیکھو نا، ہݨ بندہ تاں ہئی سدھا سادہ، بندہ تاں ہئی بالکل الٹریٹ، بندہ تاں ہئی نا ان پڑھ، بندہ تاں ہئی نا بالکل سادہ سادہ، مگر ݙیکھو اے دریاں وچھائی ٻیٹھا ہئی، اتے تمبو شمبو لائی ٻیٹھا ہئی، لنگر دا اعلیٰ انتظام کیتی ٻیٹھا ہئی، مگر کھاݨا ہی بہترین پکائی ٻیٹھا ہئی۔ ہݨ جیڑھا ہک بندے کوں سݙے، اوندے واسطے اتنا اعلیٰ انتظام کرے، تاں بندے ول اوندی تعریف کریندے کریندے تھکدے ہی نہیں۔ جیڑھا تیݙے پیراں تلے کارپٹ وچھاوے، اوندی توں تعریف کریندیں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، کݙاں تیں میݙے اتے غور کیتے، میں تیݙے واسطے کتنا وݙا انتظام کیتے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ اللہ سئیاں، تساں ساݙے واسطے چوکھا انتظام کیتے۔ فرمایا، قرآن مجید پڑھ چا، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اے جیڑھا تیݙے پیراں تلے پئے نا، اے رتی کارپٹ پئی ہے، رتی قالین پئی ہے، رتا کاغذ وچھا پئے، مگر آ میں خدا تیکوں ݙساواں، میں خدا تیݙے پیراں تلے کیا وچھائے؟ اللہ کیا وچھائے وے؟ فرمایا، سونا زمین دے وچوں نکلدے، چاندی زمین دے وچوں نکلدی ہے، یاقوت زمین دے وچوں نکلدے، سچا موتی زمین دے وچوں نکلدے، دھات زمین دے وچوں نکلدی ہے، پاݨی زمین دے وچوں نکلدے، پھل فروٹ زمین دے وچوں نکلدن، ہر شے زمین دے وچوں نکلدی ہے، مگر زمین دے وچوں جتنے قیمتی چیزاں ہن، میں رب دی ذات پاک نے اوندا فرش چا بݨائے تے تیکوں اتے ٹرائے چا۔ تمام قیمتی چیزاں تیݙے پیراں تلے ہن تے محمد دا غلام اتے ٹردا ودے۔